بلوچستان سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءِ آسراتی ءِ واستہ ارزانیں نیاد ءَ آرت بہا کنگ ءِ درگت ءَ تربت بازار ءَ اسٹالے جنگ بوت۔ کمشنر مکران طارق قمر ءَ آرت دات ءُ اسٹال ءِ بنگیجی کت۔ اے ساعت ءَ آرت زوروک ءُ محکمہ فوڈ کیچ ءِ ڈپٹی ڈائریکٹر یونس بلوچ ءَ گوشت۔ اے عوام ءِ خاطرا سکیں شریں پیکیجے محکمہ خوراک ءَ حکومت بلوچستان ءَ شروع کرتا۔ انچو کہ شمارا درسانا معلوم ایں، دا نیاد آرت ءِ سکا برز شتا۔ تو محکمہ خوراک ءَ عوام ءِ سہولت ءِ خاطرا سستا آٹا ءِ یک اسکیمے شروع کرتا۔ تو اے انشاءاللہ مئے پروگرام ہمے وڑیں کہ ایشرا ما دیما جاری کناں۔ اے جاری بی انشاءاللہ عوام ءِ خاطرا، تربت ءِ عوام ءِ خاطرا، تربت ءِ عوام ءَ شریں نیادے ءَ آرت برسی۔ جی آؤ، کیچ مل ءِ ہما کہ کوٹہ ایں، آئی مطابق ءَ محکمہ خوراک ءَ دان ءِ انتظام کرتا۔ دان موجود ایں مئے کرا، محکمہ خوراک ءَ آئی ضرورت ءِ مطابق ءَ ہمارا دیاں۔ ہر وقت آرا ضرورت بی اور آئی کوٹہ ایں، عوام ءِ ضرورت ءِ مطابق ہمارا دیاں۔ کیچ ءِ مہلوک اگر بازار ءِ تہا آرت گران بو تو کیچ ءِ مہلوک، مطلب، محکمہ خوراک ءِ گوما، مئے گوما رابطہ بکاں اور ڈی سی صاحب ءِ گوما رابطہ بکاں، گرانی ءِ کنٹرول کنگ ءِ خاطرا گوں ما رابطہ بکناں۔ انشاءاللہ تعالی کیچ ءِ عوام ءَ را ما اے رعایت ءَ دیاں، ہر وقت ءَ انشاءاللہ ما اے رعایت ءَ آناں دیاں۔ اے باز وشیں گپے کہ شمے وش ٹی وی ءِ نیمگا اے چیز ہائی لائٹ بوگا انت تو اے شریں چیزے حکومت بلوچستان ءَ کتا، مارا اے آرتانا کمکے سستا دیگا انت۔ بہ نسبت بازار ءِ 500، 2000 ءَ چہ مارا مرچی گتے 920 کلدار، سک باز وشیں۔ اور شمے منت واراں کہ شیرا کوریج دیگا، دگہ مہلوکانا، غریبانا ہم سہولت دگہ جاگہ دیگ بی، شمے باز باز منت واراں سر۔ آئی ءَ دیمترا گوشت، ارزانی نیاد ءَ آرت دیگ ءِ گرچ برجاہ دارگ بیت۔ کیچ ءِ درائیں ملاناں آیانی کوٹہ ءِ ردا آرت دیگ بوتا۔ تربت ءَ آرت ءِ ہچ کمی نیست۔ وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔